يا هاجسي حضر جزيل المكاتب، بيوت شعر عالي مستوى. المرجلة تبغى لها واحد ذيب، ما هي بلا اللي لا بغاها لقاها. ذيب تعلى فوق روس المراقب، اللي بعونه بالمراجل حماها. ما يحسب حساب الخطر ولا صعيب، لا يحسب الدنيا تلف برحاها. الدنيا العنا فيها دروس وتجاريب، الله يكفي شرها مع بلاها. والجود والماجود ميزتها الطيب، ولا المكارم ما تشح بعطاها. روس الرجال اللي توفى المطالب، يا طيب منبعها ومطيب نباها. ولا شياب قلاش كل عذاريب، ما هو بوي المرجلة لا بغاها. هذا كلام الصدق ما فيه تكذيب، من شاعر صاغ البيوت وبناها. واختمها من دون شك ولا ريب، المرجلة صعبة على اللي يباها. واختمها من دون شك ولا ريب، المرجلة صعبة على اللي يباها. واختمها من دون شك ولا ريب، المرجلة صعبة على اللي يباها. يا هاجسي حضر جزيل المكاتب، بيوت شعر عالي مستواها. المرجلة تبغى لها واحد ذيب، ما هي بلا اللي لا بغاها لقاها. يا هاجسي حضر جزيل المكاتب، بيوت شعر عالي مستوى. المرجلة تبغى لها واحد ذيب، ما هي بلا اللي لا بغاها لقاها. أنا قبل لا يوقف رقمكم عن الإرسال.